هٿن کي نانگ ڏنگيندس جو فون کڻندو. ويٺو به ڪاريهر آ نه هن ۾ اندر. مان به هاڻي سمجهي وئي آهيان. وهڙي گڏ ويٺي هوندس نه ڪاڏو کڻندو. رنگ ته وڃي ٿي پئي. کڻي ڇا ڪانه ٿو. ملوڪا او ملوڪا. اڙي بس ڪر ٻه منٽ ته ڳالهائي وٺان. هاڻي فون کنئي تئين. ها وڏيرا ڇا مرضي آ تنهنجي. نيت اٿي نه ٿي. نه مان نانگ ته ناهيان جو مٽي کائيندس. نانگ نه نانگڻيا ڪري نانگڻي وڏي نانگڻي ڪري. ڪانئون ڏينهن آ توکي فونيون ٿي هڻان. گهر ۾ اٽو ڪونهي. پر توکي ڪن تي جونء ئي نٿي چري. جونء مٿي ۾ هوندي آ ڪري چري، ڪن ۾ ته گند هوندو آ ڪري. اها به خبر نه اٿس ڪري. رات به پاڙي واري مائي کان وٽو اٽي جو اڌارو وٺي آئي آهيان. ڊيلي ته ڪونه ٿو ڪنهن کي ڪوئي ڏي. ڪوڙي آ ڪوڙي ڪري، اٽو اٿس ڪري، نيٽ ڪريم کٽي وئي اٿس ڪري. مان به وڏي وات ٿي چوانء. مان ڇوڪرو پنهنجو وٺي ائون نڪري ويندس، مان ڪو ڀڄي ڪونه ٿي وڃان پئي. نروا مان کي ميار ناهي. شوڪر مان پرڻائي ڏني آ. مان بر منهن ڪنديسانء، مان نڪري وينديسانء، مان وڏي وات ٻڌايانء ٿي، پوء متان مان کي بعد ۾ چوين ته تون هلي وئينء. ڏڏو ٿي ڪرين ڪرين، وڏي حرامزادي رنائين ڪرين. تنهنجي انهي وهڙي جو ذمو مان ته نه کنيو آ نه. توکي ڪنهن چيو ته پنهنجي سهڻي سيبتي زال ڇڏي ۽ تون انهي وهڙي سان پرڻج؟ هان؟ توکي ڪنهن چيو توکي؟ نه لالن جهڙي سهڻي سيبتي ٻارن ٻچن واري ماء ڇڏي جو هڪڙي رڇ سان پرڻيو آ ته تنهنجو دماغ خراب هو نه. جتي ڄڻ ڪا ٺيڪيون ڪري، وڄا ٿي ڪري، باقي هوء به جتي ڏئو ئي ڪري. هي ته وٺ گهڻا ٿي، رک مانجي جتي. او خدا جو قسم کاندن توسان ناهيان هي ڀرڳڻيا مانکي تپائي ٿي پئي انهي سان آهيان. جائي چريو آن ڇا توکي ڪيئن چوندس مان. اڙي هو بيٺي آ هاڻي مان توکي ڪاڏو سمجهايان. خاندان الله جو قسم آ ان سان آهيان. ابو هاڻي باور نه ڪندو آ نه پوء مانکي چڙ لڳندي آ. هوء رڇ بيٺو هو هتي سامهون انهي سان پئي ڳالهايان. توکي وٺڻ منهنجا جاني دهل دمامن سان اينداسي توکي وٺڻ منهنجا جاني دهل دمامن سان اينداسي دهل دمامن سان اينداسي وڏي ڌماڪن سان اينداسي دهل دمامن سان اينداسي وڏي ڌماڪن سان اينداسي توکي وٺڻ منهنجا جاني دولت مامن سان اينداسي او توکي وٺڻ منهنجا جاني دولت مامن سان اينداسي. شاهه الله the دنبي اڄ ته ماشاءالله چهري ٿي لڳين مٿو وري سهرو ٿي ڳائيندي اچين لڳي ٿو ڪا مراد پوري ٿي ٿي. اهڙا ڏينهن منهنجا مولا توکئون مان گهريا ها توکئون مان گهريا ها اميدون ڏسڻ لئه مرادون ڏسڻ لئه اميدون ڏسڻ لئه مرادون ڏسڻ لئه اهڙا ڏينهن منهنجا مولا توکئون مان گهريا ها توکئون مان گهريا ها. جائي ڪجهه ٿيو ته ناهي مائي کي اچڻ سان ئي نه سلام نه دعا اچي ۽ ڍيٻڪ ڍيٻڪ لاٿي اٿئين. ڀلا سڏ ڏيڻ آئي آهيان ڇا شادي جو؟ اها نڀاڳي پٽ جو سڱ وٺڻ ته نه آئي آ. رهندو بڪي نه بيهي ته موران جوڙي ۽ جتي تي سڱ جي ها ڪئي آ. قرآن معافي ڏي هن مصيبت کون. چاچي معشوقه الله ٻچا ڏنا آهن ته مرادون به انهن جون هونديون نه. مان پراوا سڏ شاڪا کڻي ايندس. مون وارو ڇوڪرو ته ڏٺو ٿي نه ڊبو. ماشاءالله آهي تون پاڻ ڏٺو آ. انهي سلسلي ۾ آئي آهيان مان توڏي. ها اهو ته ڏٺو آ مان. الله وڌائيندس. پر مان ڪهڙا سڱ ڪرائيندي آهيان جو ماڏي آئي آهيان تون. اڃا نه سمجهين آ چاچي، اهو مٿو ڀلا اس تي اڇو ڪيو ٿي ڇا؟ مانجو ته مٿو اس تي اڇو ٿيو آ، پر تنهنجو ڇو خدا اي خانو خراب ڪيو آ؟ صاف صاف ڳالهه ڪر نه. چاچي معشوقه هونء ته توسان جنب جنب جا رشتا آهن، دل جگر جڙيل آهن. مکڻ گهٽ آڻ. مکڻ ڇا جو چاچي معشوقه، مان ته توسان مٽي ڪرڻ آئي آهيان، ڇوڪر نازي جو رشتو گهرڻ آئي آهيان. پوء مکڻ نه، پورو دوشڪ تنهنجو مٿو هاريندس. آئي مايا جوئر جو اٽو، نه شادي جو نه غمي جو. مان کان وڏا ٻيا ويٺا آهن. قربان ويٺو آ، روشن ويٺو آ. ڪمال جي ڳالهه ٿي ڪرين چاچي، ڀلا مردن کان سڱ گهرڻ وڃبو آ ڇا؟ ادي مايون ٺوڙهي ڳوٺ ٻڌنديون ڇا؟ شا مطبل آ ان لوظ جو؟ آئي مطبل اهو آ ته مانجهي هٿ ۾ اهو سڱ ناهي. شايد ته شوڪر جو پيء به ويٺو آ، ٻيو شوڪر پڙهيل لکيل آهي. ڊنگري ٿس. نوڪري ٿي ڪري پئي. زماني سان اٿي ويهي ٿي پئي. توکي لڳي ٿو ته اها مانجهي چوڻ تي سڱ ڪندي؟ نه نه مانکي ٻڌاء. چاچي معشوقه سنڌي ۾ چوندا آهن دل کٽي عذر گهڻا. توکي به سڱ ناهي ڏيڻو ته اها ڳالهه ڪر. ادي مان ڳالهه توکي سڌي ڪئي ته مانجهي هٿ ۾ ناهي. پوء هاڻي تون انهي کي انڪار سمجهين، انهي کي تون ٻيو ڪجهه سمجهين تنهنجي اها مرضي. مان به جڏهن گهرو نڪتس نه ته چائوٺ ۾ ٿاٻڙجي پيس. ڪن ڪوڪ ڪئي. سمجهي ويس ته ڪم نه ٿيندو، پر پوء به بي حيائي ڪري هلي آيس. معنيٰ مان انڪار سمجهان. سڪي، او سڪي! اها ڪاڏي وئي آ اڪيلو گهر ڇڏي؟ او نڀاڳي! اها وئي ڪاڏي؟ نڪري ته نه وئي. آهي ته ڇڙواڳ، خبر ته ڪونه ٿي پئي ڪاڏي وئي آ. او سکي! چنڊ بيٺو رمضان جو ڪري، ڳاٽو ڀڳو شيطان جو ڪري، چنڊ بيٺو رمضان جو ڪري، ڳاٽو ڀڳو شيطان جو ڪري. مان بيني شيطان کي ٿي ڳوليان، جائي ٻڌجي ته نه وئي چنڊ بيهڻ کان پوء. جان ڇٽي شيطان ٻڌجي ويو ڪري، پر تون ته کليل ٿي گهمين ڪري. وات ڪجهه سنڀالي هڻ ته وٺان هن پادرن سان، تون مان کي ٿي شيطان ڪرين، بڇڙي. نه ڀاء مانجي ڳالهه جو مطلب ته ٻيو آ نه ڪري معنيٰ مان اهو ٿو چوان ڪري تون شيطان ڏٺو آ نه ڪري تون ان کي ڳولين ٿي به ڪري تون معنيٰ ان کي ٻڌڻ به آئين آ ڪري ته رسو ڪاٿي ٿي ڪري ها هڪڙو شيطان ته پاڻ ٻڌجي ويو ٻيو جيڪو شيطان آ ته ماکي ٻڌڻو پوندو جيڪو مانجي سامهون بيٺو آ بيهه رسو هٿ ڪيان. مان سان پنهنجو اهڙي مذاق نه ڪندي ڪر ڪري مان الله وارو فقير آهيان ڪري ڪن مان وري شيطان آهيان ڪري ڪني ڪري ڪتي ڪري. تون الله وارو فقير آن، ٻوٿ ته ٿورو مٿي ڪر ڏسانء ته سهي. اهي انهن کي ڏٽا ڏي جنهن کي خبر نه هجي. مان تنهنجي رڳ رڳ کان واقف آهيان. الله وارو فقير ڏس. خير ۾ گهرايوئي چاچي. مان ته الله جيئن ئي ٻڌو مان لٽا به نه مٽيا، ٻوٿ به نه ڌوتو بس هلي آيس. هائو امان مان توکي انهي کان گهرايو ته اها ڊنبي تنهنجي مٽرياڻي آ نه؟ هائو چاچي مانجي ذات ۾ آ، ڏي خبر، ڇاهي انهي کي؟ ڳالهه ته اها ڊنبي اهڙي ڪري وئي جو ڏاٽري جي ڳن جهڙي. اهڙو ڇا چئي وئي آ چاچي؟ اهو جيڪو شوڪر اٿس، نانء به چڱو اٿس. کڏ ڀريس نانء، انهي ڪاري ٿٻ کان ناز جو سڱ گهريو اٿئي. حيا آهي؟ چاچي پڪل ٻير کي هر ڪو پيو ڀتر هڻندو آ، تون ڇا ڪا ٿي ڪٽ کائين؟ ظاهر آ ڇوڪري سامائي ويٺي آ ته ماڻهو ته ايندا نه سڱ کان. چئبو ته اها تنهنجي راز مشوري سان آئي آ نه، تيلئون ٿي ڪس وٽ ڪرينس. نه چاچي مان کي زمين جاء نه ڏي جو مان هن سان ڪس وٽ ٿي ڪيان. مان به انهي ڪري ٿي چوان نياڻي آ، تون به ڪراڙي ٿي وئين آن اڄ جا سڀاڻي. ڀلا مورا هن کي سڄي عمر ويهاري کارائيندي ڇا؟ ائي مانجي منڊ م لڳي پئي آ، هو چوندا ناهن ڪاٿي ڏاڙهه آ ڪاٿي ڏاڙهون. لائق آ. سونا هٿ اٿس، قلم جي زور تي ٿي ويٺي کائي. چاچي اها ڳالهه صحيح آ، پر نياڻي آ، ظاهر آ اڳي پوء گهر ڪرڻو اٿس، ٻچا ڪرڻا اٿس، مڙس وٺڻو اٿس. هاڻي تون مان کي اهو ٻڌاء ته شوڪرو ڪيئن آهي ڊنبي جو؟ چاچي توهان جو نيمڪ کاڌو آ، ڪوڙ مان نه هڻندس. شوڪرو ماء جو فرمانبردار، جيئن ماء چوندي تيئن شوڪرو ڪندو. ماء چوندي اٿ ته شوڪرو اٿندو، ماء چوندي ويهه ته شوڪرو ويهندو. ڀيڻ اها اٿس سادي، ستو. نه آئي. جتي رن جو راڄ هجي نه، اتي مان پنهنجي شوڪر نه ڏيندس. ڀلي ويٺي هجي مانجي ماڪا. مانجو چنٽو ننڍڙو ٿي پيو آ نه ته مانجي ۽ گلان بيڪ جي اها صلاح هئي ته اسان وٺون. متان تون سمجهين ته اسان انهي نوڪري جي چڪر ۾ ٿا وٺون. نه نه. هونئن ئي پنهنجو پاڻ ۾ آهيون، ڀلا هڪ ٻئي جي هر شيء جي خبر اهي ۽ هڪ ٻئي کان ڍڪيل ناهيون نه. تيلهون معنيٰ هڪڙي اسان جي خواهش هئي ته اها اسان وٺون. تو وارو ڪرڪٽ ته اڃا زمين ۾ گهريل آ، وڏو ئي نٿو ٿئي. چاچي پيء ڏسي ته اهو لاڳ لنبو پيل پائو اٿس. ڇوڪرا مان وارا الائي ڇا کان ٿورا گهٽ ٿي پيا آهن، پر مسئلو ناهي، ٻه سال وڌ ۾ وڌ اهو جوان ٿي بيهندو، تون چنٽو ڏسجانء، لکي وٺ تون. ٻيو وري وڻ ڌڻ به ناهي نه مانجي گهر ۾ جو چوانس ته وڃي لڏي صبح جو نيراڻي. پوء اهو هاڻي ڇا ڪيونس. ڀرڳڻي، او ڀرڳڻي، ڪاڏي مري وئينء؟ مانجي جتي واپس ڪر، مان پيرون کڻي وتان ٿي گهمندي. اڙي ڀرڳڻ شينهن آ، شينهن آ ڪري، وچ پڌر تي بيٺي آ ڪري. تون مانجي هٿ اچ ته توکي آڳر تي گهليندس مان، تون اڃا ملوڪا کي سڃاتو ئي ناهين. ڀرڳڻ کان ڀوتن به توبهه ڪئي آ ڪري، هاڻي تنهنجو وارو آ ڪري، تون به ڪندينء ڪري. ڀرڳڻ ڏس مڙي وڃ، مانجو گهر جو سڄو ڪم ڪار پيو آ، مان سان کيد نه ڪر، مانجي ٽيم ٿي ضايع ٿئي. ڪوڙ ٿي هڻي ڪري، موبائل تي سڄو ڏينهن مڙس سان ڳالهائين ٿي ڪري، اتي تو وٽ ٽيم آهي ڪري، هتي وري ٽيم ناهي ڪري، منهنجو ٽائيم به ته پاس ڪرائي نه ڪري. نه ڇڏي ٿي ڪنهن جي جتي، نه ڇڏيو ٿي ڪنهن جو چولو، چوريون تون ٿي ڪرين، ماڻهن کي رت ڪيو ٿي، راتا ڏنا ٿي، هڪ ته سادي آن الله کان ڀؤ ٿو ٿئي، ڇا ڪيون توکي. الله سو هجي ها نه سياڻي ته سنهي بوهه مون ڪڍائين ها. هيڏي ڪر جتي مان کي ڏي. مان جتي نه ڏيندم ڪري، جيڪو ڪرڻو ٿي اهو ڪر ڪري.